السلام عليڪم ميمڻ سنڌي وٽو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي مون جذبن کي ڄڻ لفظ پهرايا آهن پنهنجا احساسات جي تحرير ڇا آهي ائين آهي آئون خوشبوء وانگر پکڙيو آهيان مون ڄڻ گلن کان خوشبوء ورتي آهي ائين آهي واهه ڪنهن خوب چيو آهي، مون جذبن کي ڄڻ لفظ پهرايا آهن، پنهنجا احساسات جي تحرير ڇا آهي؟ ائين آهي. آئون خوشبوء وانگر پکڙيو آهيان، مون ڄڻ گلن کان خوشبو ورتي آهي، ائين آهي. سانوڻ جي مينهن وانگر وسيو آهيان. سانوڻ جي مينهن وانگر وسيو آهيان، ويران اکين ۾ پاڻيء جا ڳوڙها سجايا آهن، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مون جذبن کي ڄڻ لفظ پهرايا آهن، پنهنجا احساسات جي تحرير ڇا آهي، ائين آهي. آئون خوشبوء وانگر پکڙيو آهيان، مون ڄڻ گلن کان خوشبو ورتي آهي، ائين آهي. ان جي لاء پنهنجا احساسات، جذبات، خواهشون ڏنيون. ان جي لاء پنهنجا احساسات، جذبات، خواهشون ڏنيون، پر ان جو توجه حاصل ڪري ڪونه سگهياسين. اهو منهڙو مٽائي ويو آهي. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. مون جذبن کي ڄڻ لفظ پهرايا آهن، پنهنجا احساسات جي تحرير ڇا آهي؟ ائين آهي. آئون خوشبو وانگر پکڙيو آهيان، مون ڄڻ گلن کان خوشبو ورتي آهي. ائين آهي. ڪاش اسين دل ۾ لڪل ڪجهه ڳالهيون لڪائي ڇڏيون ها. ڪاش اسين دل ۾ لڪل ڪجهه ڳالهيون لڪائي ڇڏيون ها. ڪاش اسين ڪنهن تي پنهنجا جذبات ظاهر ڪونه ڪريون ها. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مون جذبن کي ڄڻ لفظ پهرايا آهن، پنهنجا احساسات جي تحرير ڇا آهي؟ ائين آهي. آئون خوشبو وانگر پکڙيو آهيان، مون ڄڻ گلن کي خوشبو مون ڄڻ گلن کان خشبو ورتي آهي. ائين آهي. ڪاش ان کي پنهنجي اهميت نه ٻڌايان ها. ڪاش ان کي پنهنجي اهميت نه ٻڌايان ها. ڪاش اسين ان کي اجنبي سمجهي ڇڏي ڏيون ها. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مون جذبن کي ڄڻ لفظ پهرايا آهن، پنهنجا احساسات جي تحرير ڇا آهي؟ ائين آهي. آئون خوشبو وانگر پکڙيو آهيان، مون ڄڻ گلن کان خوشبو ورتي آهي. ائين آهي. ڪاش ان کي ايترو ويجهو اچڻ نه ڏيون ها. ڪاش ان کي ايترو ويجهو اچڻ نه ڏيون ها. ڪاش ائين پهرين اچڻ واري مايوسي ڇڏي ڏيون ها. ائين آهي. ها ڪنهن خوب چيو آهي، مون جذبن کي ڄڻ لفظ پهرايا آهن، پنهنجا احساسات جي تحرير ڇا آهي؟ ائين آهي. آئون خوشبو وانگر پکڙيو آهيان، مون ڄڻ گلن کان خوشبو ورتي آهي. ائين آهي. ڪاش اسين ان شيء کي ختم ڪري ڇڏيون ها جيڪا اسان کي پهرين صدمي ۾ تڪليف ڏيندا آهن. ڪاش اسين ان شيء کي ختم ڪري ڇڏيون ها جيڪا اسان کي پهرين صدمي ۾ تڪليف ڏيندا آهن. اعتبار، خلوص، وفائن جا دعويدار وقتي سڃائي ڀينگائي ٿيڻ تي ڇڏي ويندا آهن. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مون جذبن کي ڄڻ لفظ پهرايا آهن، پنهنجا احساسات جي تحرير ڇا آهي؟ ائين آهي. آئون خوشبو وانگر پکڙيو آهيان، مون ڄڻ گلن کان خوشبو ورتي آهي. ائين آهي. ڪير اسان جي خاموشيء جو مستحق ڪونه هوندو آهي. ڪير اسان جي خاموشيء جو مستحق ڪونه هوندو آهي ۽ اسين ان کي احساسن جا ترجما ٻڌائيندا رهندا آهيون. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مون جذبن کي ڄڻ لفظ پهرايا آهن، پنهنجا احساسات جي تحرير ڇا آهي؟ ائين آهي. آئون خوشبو وانگر پکڙيو آهيان، مون ڄڻ گلن کان خوشبو ورتي آهي، ائين آهي. سٺو تعلق رهيو آهي توسان، هڪ سٺي ياد تون آهين. سٺو تعلق رهيو آهي توسان، هڪ سٺي ياد تون آهين. غور و فڪر ڪجي، عقل کان ڪم وٺجي ته سڀ سڻايون آهن، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مون جذبن کي ڄڻ لفظ پهرايا آهن. پنهنجا احساسات جي تحرير ڇا آهي؟ ائين آهي. آئون خوشبو وانگر پکڙيو آهيان، مون ڄڻ گلن کان خوشبو ورتي آهي. ائين آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي توفيق همت توفيق عطا ڪر خوش خوشحال ڪر يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. شيطانن جي شر کان، وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي، همت توفيق عطا ڪر، خوش خوشحال ڪر، صحت تندرستي نعمت هزار عطا ڪر، آسوده ڪر، آس اميدون اهي اهي ڪم ٿين، مطلب نيڪ مقصد حاصل ٿين، آسون اميدون تو ۾ آهن، تون ئي آسون اميدون پڄاء، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. مون جذبن کي ڄڻ لفظ پهرايا آهن. پنهنجا احساسات جي تحرير ڇا آهي، ائين آهي. آئون خوشبو وانگر پکڙيو آهيان، مون ڄڻ گلن کان خوشبو ورتي آهي، ائين آهي.